جي ناظرين غوثپور مان اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون ته سنڌ جو وڏو وزير سيد مراد علي شاهه غوثپور ويجهو ڳوٺ دڙي سندراڻي پهچي P P M P A Sardar Ghulam Abid Khan Sundrani سان ننڍي ڀاء مير ماجد خان سندراڻي جي وفات تي تعزيت ڪئي آهي. سي ايم سنڌ سان صوبائي وزير مير شبير علي خان بجراڻي، صوبائي صلاحڪار اعجاز خان جکراڻي، صوبائي وزير مڪيش چاولا ۽ ٻيا گڏ هئا. وڏي وزير جي آمد جي ڪري غوثپور دڙي سميت علائقي جي سيڪيورٽي انتهائي سخت ڪئي وئي. انڊس هاء وي سميت چوڪن چوراهن تي پوليس اهلڪارن کي بيهاريو ويو. جي ناظرين غوثپور مان اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون ته سنڌ جو وڏو وزير سيد مراد علي شاهه غوثپور ويجهو ڳوٺ دري سندراڻي پهچي P P M P A Sardar Mir Ghulam Abid Khan Sundrani سان ننڍي ڀاء مير ماجد خان سندراڻي جي وفات تي تعزيت ڪئي آهي. سي ايم سنڌ سان صوبائي وزير مير شبير علي خان بجراڻي، صوبائي صلاحڪار اعجاز خان جکراڻي، صوبائي وزير مڪيش چاولا ۽ ٻيا ساڻن گڏ هئا. وڏي وزير جي آمد جي ڪري غوثپور دڙي سميت علائقي جي سيڪيورٽي انتهائي سخت ڪئي وئي، انڊس هاء وي سميت چوڪن چوراهن تي پوليس اهلڪار بيهاريا ويا. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز.